قال يا قوم اتبعوا المرسلين. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. برادری سوال کرده است که آیا جایز هست در مغازینایی که عرق میفروشند کار کردن؟ الحمدلله در مغازینایی که عرق میفروشند، زوادهایی که عرق میفروشند کار کردن جایز نیست، کلاً حرام است. انشاءالله بعض آیات ها و حدیث ها را در این موضوع میخوانیم و بیان میکنیم. فإن حرمة الخمر من المعلوم من الدين دين الإسلام بالضرورة. حرام بدن خمر عرق در دین اسلام معلوم به ضرورت هست، یعنی معلوم هست، المعلوم بالضروره، یعنی هر یک انسان، هر یک مسلمان میدوند که عرق یعنی خمر حرام هست. الله سبحانه و تعالی در سوره مائده فرمودند: اعوذ بالله من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحیم يا أيها الذين آمنوا إنما الخمر والميسر والأنصاب والأزلام رجز من عمل الشيطان فاجتنبوه لعلكم تفلحون. الله سبحانه و تعالی در سوره مائده فرمودند که ای کسانی که ایمان آوردین، همانا شراب یعنی خمر، عرق و قمار و بتها و تیرهایی که قرعه یعنی ازلام گفته، پیش عرب ها در یک بگیم کاسه بگیم یا یک مثلا سیکی یک جوگایی که سه چومه پرتوفتن، در یک تاش همین کار رو بکن، در یک تاش نکن، در دیگش مثلا یکمون چی نمی نویستن. اگر می کشیدن که کار رو بکن، همون کار رو انجام می دودن، اگر نکن انجام نمی دودن، اگر هیچ نمی برامد با بار دیگه می کشیدن. این همون ازلام. الله سبحانه و تعالی چی گفت؟ ای کسانی که ایمان آوردین، خمر، میسر یعنی قمار، انصاب یعنی بتها، ازلام گفتیم همین چیزی که عرب ها پیش میکردن، رجس هست یعنی کاری پلیدی هست و عمل شیطان هست. الله چی میگه؟ پس از همین کارها فاجتنبوه، از همین کارهای بد دوری بجوین تا اینکه رستگار شین، تا اینکه الله شما را چکار کند؟ ببخشد. الله چکار کرد؟ خمر را برابری قمار و برابر بتها و برابر همین کارهای بد، همین چهار کارها یک حکم کرد. از این دو دور شین. گفت ای کسانی که ایمان آورد، ای ایها الذین آمنوا، ای کسانی که ایمان آوردین. از این دیده می شود از این آیت که مؤمن حقیقی هرگز در این خیل جاها کار نمی کند. و همچنان پیامبر صلی الله علیه و سلم در حدیث صحیح فرمودند که وروى أبو داود بن عمر رضي الله عنهما قال قال رسول الله صلى الله عليه وسلم لعن الله الخمر وشاربها وساقيها وبائعها ومبتاعها وعاصرها ومعتصرها وحاملها والمحمولة إليه وآكل ثمنها. شرح من حدیث رو مختصر میگیریم و حدیث با یک لفظی آمدگی است که از عبدالله ابن عباس آمدگی است که اتانی جبریل علیه السلام، یعنی پیامبر میگوید که جبریل نزد من آمد، فقال یا محمد، گفت ای محمد، ان الله لعن الخمر،
ба дурустӣ ки Аллоҳ лаънат гардондааст хамро, яъне лаънат кардааст хамро. Ҳадис ба дигар лафз омадааст. Бо бар дигар лафз омадагааст ки луъинатил хамру, яъне хамр арақро, яъне лаънат шудааст арақ. чанд лафз омадагааст ҳадис. хулосаашро мегирем. ҳаррама шаръу кулла анваъил хамри, шариат ҳамаи намудҳои хамрро ҳаром гардондааст. ва куллама азҳаба алъақла ва ғайябаҳу, ва шариат ҳаром гардондааст ҳар як нӯшокие ки ақлро мебарад ва ақлро чикор мекунад, мепӯшонад. кама ҳаррама асбаба вал васаила муаддията ила нашриҳа, ва ҳамчунон ҳаром гардондааст сабабҳо ва роҳҳое ки туро ба ҳамин чӣ, ҳамин кори ҳаром мерасонад ё паҳн кардан фарқе надорад. як инсон дар магазин кор мекунад, хеле ки имрӯз бисёри тоҷикҳо дар магазинҳо кор мекунанд. чӣ мегӯянд? Мегӯянд ки мо фақат мебардорем, мо арақ наменӯшем, ин ҳаром аст, дар лаънат гирифтор мешавӣ. як инсон дига қалаврӣ мекунад магазинҳоро, иншам дар ҳамун ҳукм мегирад. магазинҳое ки яъне ҳаром ҳастанд, магазинҳои арақфурӯшӣ ё ки магазинҳои продуктое ки арақ мефуроранд, арақ мебуранд, дар таи ҳамин ҳадис медрои. чӣ гуна ки шарҳашро мегирем мо. از عبدالله ابن عمر رضی الله عنه ذکر میشد که ان رسول الله صلی الله علیه و سلم قال، پیامبر صلی الله علیه و سلم فرموده لعنت الخمر على 10 اوجه، یعنی خمر لعنت گردانده شد به 10 صورت، لعنت شد به 10 صورت. و اللعن، یعنی معنای لعن چیز در اینجا تحریم، یعنی گناه، تحریم، حرام بودن. یکم بعین ای هی بذاتها محرمه، یکم نفسی همین عرق خودش، همین ذاتش یستی حرام هست. و ثانی و عاصرها و هو من یقوم بصناعتها، یعنی یکم کسی که همین عرق را پیدا میکند، یعنی چگونه از انگور از دیگر چیز عرق بکنند، کسی که همین عرق را میکنند در لعنت گرفتار میشوند. و عصرها من ای ماده کانت، یعنی فرقی نداره از کدام نموده. یعنی گفتیم یکم عرق خودش لعنت شده است، دوم کسی عرق را پیدا میکند، سیوم و ثالث معتصرها و هو من یطلب عصرها من العاصر، یعنی کسی طلب میکند، کسی طلب میکند که عرق بکن. این سیم گروه. سواء کان صاحبها او اجیرا، فرقی ندارد. میگه یا یک انسان مثلا صاحبش هسته یا کسی که میکند کارگر میگیرد، فرقی ندارد. و الرابع و بائع ای الذي یبیع الخمر، چهارم کسی که سودا میکند. چهارم گروه کسی است که، چهارم شخصیت کسی است که عرق را سودا میکند. و الخامس مبتاعها و هو من یشتریها لنفسه او لغیره، پنجم کسی است که میخرد برای خودش یا برای دیگر کس، فرقی ندارد. ششم و سادس حاملها ای ناقل لها، ششم کسی که میکشد. مثلا یک انسان تاکسی کار میکنه، میگه ای فلان جا برو عرق رو بیار، تو نمینوشی، همون کشیدنی تو حکم رو میگیری. ششم کسی که عرق رو میکشد میبرد. و سابع هفتم محمولتی الیه ای منقولتی الیه، هفتم شخص کسی است که بعضی و میبریش، یعنی یا تاکسی بعضی عرقونش میبرش، حکم رو میگیرد. و ثامن آکل ثمنها، کسی که پولش رو میخورد، یعنی پول همین عرق، خیلی گفتیم حرام است از راه عرق. یک انسان عرق سودا میکنه، یک انسان قلاوری عرق است، فرقی نداره، پولش حرام هست. وهو من يأكل من ثمنها من بيعها يأخذ أجرة على عمله وهو يعلم. همچنان مثلا انسان سودا میکند یا اینکه یک انسان قلاور هسته، فرقی ندارد. برای چی؟ و التاسع و العاشر شاربها، یعنی نهم و دهم کسی که مینوشش با. و در دیگه حدیث همچنین پیامبر صلی الله علیه و سلم فرمودند که ان الله اذا حرم شیئا حرم ثمنه، و درستی که الله چیزی را حرام بگرداند پس پولی وی را حرام میگرداند، حرام گردانده است.
ان الله اذا حرم شيئا حرم ثمنه. برام قرار کسی که کار میکند، کسی که سودا میکند، کسی که میارد، کسی که طلب میکنه از وی عرق توری کنه، فرقی نداره. 10 گروه همش در لعنت گرفتار میشن و همه انسان ها پلاشون کار میکنن، پلا حرام هستند. خیلی گفتیم انسان قلاور است در مغازین عرق، حرام است پلاش. یک انسان مثلا میبره تاکسی داره، میبره عرق میبره، حرام هست، جایز نیست، حرام است. و كما ان على المسلم ان يبتعد عن مقارفة هذه المحرمات فعليه أيضا أن لا يعمل عملا فيه إعانة. و چگونه برای مسلمان در بالای مسلمان چه دور شدن از همین جاهای محرمات، جاهایی که حرام است، و همچنین برای مسلمان در همین جاها کار نکند. الله سبحانه و تعالی در سوره مائده چی گفتن؟ فرمودن که و تعاونوا علی البر والتقوى ولا تعاونوا علی الاثم والعدوان. در کارهای خیر، در کارهای با تقوا دادگیری کنین، عمل بکنین، و در کارهای بد و گناه دادگیری و کار نکنین. سوره مائده آیه 2. و ایضا فالمسلم مطالب شرعا بالنهی عن المنکر. و همچنان مسلمان مطلوب شده است، یعنی مسلمان باید چیکار کند؟ نهی کردن از منکر. و ادنى درجات الانکار على ذلك ان ينكر بقلبه مع مفارقه مکان المعصیه. یعنی هر وقت مسلمان همین جاهای بد رو دید، باید پسترین چیز با دلش بد بینه، از همینجا دور شود. و ایلو با دستش، با دست که نتونست، با زبانش، با زبان که نتونست، با دلش. چگونه که رسول الله در حدیث صحیح فرمودند من رأى منکم منکرا فلیغیره بیده. کسی از شما یک کاری منکر رو میبیند، تغییر بدهد با دستش. اگر با دستش نتونست، با زبانش نتونست، با دلش. این ضعیفترین ایمان است. و الله سبحانه و تعالی در سوره نساء آیه 140 فرمودند که وقد نزل علیکم فی الكتاب، به تحقیق برای شما در کتاب، در قرآن نازل شد، ان اذا سمعتم آیات الله یکفر بها ويستهزأ بها فلا تقعدوا معهم حتى يخوضوا في الحديث غيره إنكم إذا مثلهم إن الله جامع المنافقين والكافرين في جهنم جميعا. الله سبحانه و تعالی در این آیات خبر میدهد برای ما که ای مسلمان ها، برای شما در قرآن نازل شد هر وقتی که شما دیدین در یک مجلس کفر و شرک و گناه می شود، از اینجا دور شین. خلاصه آیت همین است که چگونه انشاءالله از بیان میکنیم قول علم ها را. هر وقت در یک جا معصیت شد، از اونجا دور شدن در کار. اگر این کار کردن نتونستی، همین کار بدی رو این کار کردن نتونستی، معن کردن نتونستی، باید از اونجا دور شی. و ایلو قطیشان نشستی، شوخی و بازی کردی، حکم همونها را میگیر. اگر کفر باشه کافر میشه، اگر گناه باشد گناهگار میشه. و قال شیخ الاسلام رحمه الله لا يجوز لأحد ان يحضر مجالس المنكر باختياره لغیر ضرورة كما في الحديث انه قال. جایز نیست برای مسلمان حاضر شدن در مجلس های منکر، یعنی جایهایی که، یعنی مجلس هایی که منکر هست، گناه هست، با اختیار خودش. یگان ضروری نباشد چیکار کند؟ با اختیار خودش بیا بشیند. چگونه که میگه پیامبر صلی الله علیه و سلم فرمودند من کان یؤمن بالله والیوم الاخر فلا یجلس على مائده یشرب علیها الخمر. کسی که ایمان دارد، کسی که ایمان میارد به الله و روز آخرت، من کان یؤمن بالله، کسی که ایمان دارد به الله و روز آخرت، پس ننشیند در دسترخوانی که در آن دسترخوان عرق است. رسول چی میگوید؟ کسی که ایمان دارد به الله و رسولش در دسترخوانی ننشیند که در اون دسترخوان عرق است، در اونجا ننشیند. و رفع لعمر بن عبد العزيز قوم يشربون الخمر فامر بجلدهم فقيل له. یعنی یک قضیه را برداشته شد به نزد عمر بن عبد العزيز، یک از علم های سلف، قضیه که یک گروه انسان ها عرق نوشیدن، امر کرد که همش جلد بزنین، یعنی دره بزنین. فقیل له، یعنی برای عمر بن عبدالعزیز گفتن که
این فیهم صائما، گفتن یک مرد در قطعی اونها روزادار بود، قطعی پروس شیشتگی بود، همه خیلی شیشتگی بود، روزادار بود. فقال ابدأوا به، چی گفتک؟ از همون روزادار سر کنین. اما سمعتم الله یقول، آیا گفت که نشنیدین که الله چی میگوید؟ وقد نزل عليكم في الكتاب ان اذا سمعتم آیات الله یکفر بها ويستهزأ بها فلا تقعدوا معهم حتى يخوضوا في الحديث غيره انكم اذا مثلهم. گفت آیا نشنیدین که الله سبحانه و تعالی در قرآن چی میگوید؟ با درستی که برای شما حکم رو نازل کردیم در قرآن، هر وقتی که شما قومی را دیدین، شما انسان ها را دیدین که استهزا میکنن، مسخره میکنن با دین الله، با الله و دین الله و پیامبر، با قرآن مسخره میکنن، قطعی اینها ننشینین، اگر شیشتین باید انکارشون کنین، معنشون کنین، و ایلو قطعی اینها شیشتن جایز نیست، و ایلو شما مانند همونها هستین. بین شیخ اسلام تیمیه میگه بین عمر بن عبدالعزیز رضی الله عنه، عمر بن عبدالعزیز بیان کرد رضی الله عنه ان الله جعل حاضر المنکر كفاعله. شیخ اسلام تیمیه چی میگه؟ عمر ابن عبدالعزیز بیان کرد که کسی که حاضر می شود در یک مجلس منکر مانندی کننده همون کار هست. در یک جا دین الله را میخندن، در یک جا عرق می نشینن، عرق شتگی می نوشن، قطعشون میشینی، حکم من عرق نوشا را میگیری. اگر دولت های اسلامی باشد وقتی که دور زدن ترام درام میزنن قطعشون. ولهذا قال العلماء، برای من علما گفتن اذا دعی الى ولیمة فيها منکر كالخمر والزمر لم يجوز حضورها. یعنی علما چی گفتن؟ هر وقت یک انسان رو فیراد کنن با یک ولیمه، با توی فرقی ندارد، توی است کدام نمون توی هایی که باشه فیراد کرده شود در اون همون ولیمه، در همون توی، در همون مثلا بگیم فرقی ندارد که مثلا عقیقه میکنن، چه که میکنن، عرق باشد، جایز نیست حاضر شدن. ولذلك ان الله تعالى قد امرنا بالانكار المنكر، برای همین الله سبحانه و تعالی ما را امر کرده است به انکار کردن منکر بحسب الامکان، چنین قوت و تواناییش. فمن حضر باختیاره ولم ينكر فقد عصى الله و رسوله، کسی که حاضر شد به اختیار خودش انکارش نکند، به درستی الله و رسولش را عصیان کرده است، سرکشی کرده است، گناهگار شده است. بترک ما امره به من انکاری و نهی عنه، الله و رسولش امر کرده هستند که هر وقت یک کاری بد رو دیدین انکار بکنین، هر وقتی که یک کاری بد رو دیدین انکار بکنین، چنین استطاعتون. و اذا كان كذلك فهذا الذي يحضر مجالس الخمر باختياره من غير ضرورة ولا منكر ولا ينكر منكر كما امر الله وهو شريك الفساق في فسقهم فيلحق بهم. برای همین هر کسی که حاضر میشد مجلس های عرق نوشی رو، یعنی در اینجا میدوید انسان عرق سوداکنی رو با اختیار خودش و منکر رو انکار نمیکند، چگونه که الله و رسولش امر کرده است انکار نمیکند، پس فاسق است و حکم همونها را میگیرد. مجموع الفتاوى جلد 28 صفحه 221 تا 222. فدلت الآية على أن الجالس في المكان المنكر كالفاعل المنكر. همین آیات دلالت میکند که آیاتی که در بالا گرفتیم سوره نساء آیات 140، کسی که مکانها جایهای منکر را میآید مینشیند یا کار میکند انکارشو نمیکند، پس حکم همونها را میگیرد. و همچنان پیامبر صلی الله علیه و سلم در دیگه حدیث فرمودند که من کان یؤمن بالله والیوم الاخر، خیلی در بالا گرفتیم، فلا یجلس على مائده یدار علیها الخمر. مانند این حدیث ما در بالا گرفتیم که رسول الله چی گفتند؟ کسی که ایمان دارد به الله و روز آخرت پس ننشیند در دسترخوانی که در آن دسترخوان عرق است. و علی المسلم ان يعلم ان من ترك شيئا من اجل الله تعالی. خلاص ما چی میگوییم؟ کسی که در مغازین های عرق، در زوادهای عرق یا عرق میکشد یا همین نمود کارها را میکند، یا خوگ، فرقی ندارد، یا خوگ رو
магазинҳои масалан хугда кор мекунад, хуг мекашад, ҳаром ҳаст ва пулаш ҳаром ҳаст. Чӣ гуна ки мо ҳадисро баён кардем, пайғамбар саллаллоҳу алайҳи ва саллам фармуда: инналлоҳа иза ҳаррама шайъан ҳаррама саманаҳу. ба дурустӣ ки Аллоҳ чизеро ҳаром гардонд, пас пули вайро ҳаром гардондааст. мусалмон бояд талаб бикунад ризқи ҳалолро, аз Аллоҳ талаб бикунад ризқи ҳалолро ва ба хотири Аллоҳ ин гуна корҳоро тарк бикунад. Аллоҳ субҳанаҳу ва таъала барои он беҳтар ва хубтар чикор мекунад, ҷой насибаш мекунад. Агар чи пулаш кам бошад, ба хотири Аллоҳ кори ҳалолро бикунад. Чӣ гуна ки Аллоҳ субҳанаҳу ва таъала дар сураи Талақ фармудан, ояти 2-3: ва ман яттақиллаҳ яҷъал лаҳу махраҷа. касе ки тақво мекунад, касе ки парҳезгор мешавад, Аллоҳ аз ҳамаи қиниё, аз ҳамаи тангиё чикор мекунад, озодаш мекунад, сабукиш мекунад. ва ярзуқҳу мин ҳайсу ла яҳтасиб. рузқро аз як ҷой мерасонаш ки худаш гумон намекунад, яъне худаш эҳсос намекунад ки рузқ аз ҳамун ҷо меяд, худаш интизор нест. ва ярзуқҳу, рузқро мерасонад, мин ҳайсу ла яҳтасиб, рузқаш аз як ҷой меояд ки худаш интизор набуд, рузқ аз ҳамун ҷо меояд. шарт чи аст? тақво кардан, бо тақво шудан, аз Аллоҳ талаб кардан. Аллоҳ субҳанаҳу ва таъала рузқи туро осон мекунад. ба хотири Аллоҳ агар ин гуна корҳоро тарк бикунӣ, ба хотири Аллоҳ тарк бикунӣ, аз Аллоҳ талаб бикунӣ: я Аллоҳ, барои ман як рузқи ҳалол насиб бикун, то ки аҳлу оилам, падару модарамро бихӯронам, намозҳоро дар вақт хонда, зикри Аллоҳро карда, аз Аллоҳ талаб карда, иншааллоҳ Аллоҳ субҳанаҳу ва таъала барои ту насиб мекунад. Чӣ гуна ки сураи Талақ ояти 2-3 Аллоҳ фармуд ки: ва ман яттақиллаҳ, ва касе ки тақво мекунад, парҳезгор мешавад, парҳезгор ҳаст, яҷъал лаҳу махраҷ, аз ҳамаи қиниё Аллоҳ осонаш мекунад. ва ярзуқҳу мин ҳайсу ла яҳтасиб, аз ҷои ризқашро мерасонад ки худаш интизори он набуд. барои қара аҳли сунна, олимҳои салаф, ҳамаи олимои аҳли суннат чикор мекунанд? манъ мекунанд дар ин гуна корҳо, дар ин гуна магазинҳо кор кардан. бале баъзи аҳли бидъат мегӯянд кор кунен, шумо намехӯрен, пулаш барои шумо ҳалол аст. ин гапҳо ботил ҳастанд, ин гапҳо хилофи Қуръон ва суннат ҳаст. ин гуна инсонҳоро шумо гӯш накунен. чӣ гуна ки мо дар боло алҳамдулиллаҳ сураи Моидаро зикр кардем ки Аллоҳ субҳанаҳу ва таъала арақро чикор кард? боло аз қимору аз бутҳо гузошт. аввал арақро овард ки: я аyyuhallazina amanu innamal khamr, баъд майсир, қиморбозӣ, баъд ансоб, баъд масалан бутҳо, баъд қурра, ҳамин чизҳоро зикр кард. 4 гуна сураи Маида. ва ҳамчунин сураи Моидаро зикр кардем ки Аллоҳ чӣ гуфт? дар корҳои нек хубӣ муомила кунед, дар корҳои бад ва зулм ҳаром муомила накунед. ин дуюм сура. ва сеюм сура зикр кардем, сураи Нисо, ки ҳар вақт як маҷлиси ширкӣ, куфри, ҳаром менишинӣ, ҳукми ҳамонҳоро мегирӣ. чӣ гуне ки Умар ибн Абдулазизро зикр кардем, яке аз олимҳои салаф гузашта, Аллоҳ раҳмат ва мағфираташ кунад, радияллоҳу анҳу, ҳадисро зикр кардем ки пайғамбар чӣ гуфт? касе ки имон дорад ба Аллоҳ ва рӯзи охират, пас дар маҷлисе нанишинад ки унҷа арақ аст. инҳо далолат мекунанд ба ҳаром буданаш. аммо як гурӯҳ аҳли ботил, як гурӯҳ аҳли бидъат, гумроҳо фатво додан кор кунен шумо, пулаш барои шумо ҳаром аст. ва чӣ гуна ҳадиси дигарро зикр кардем ки пайғамбар саллаллоҳу алайҳи ва саллам фармуданд: инналлоҳа иза ҳаррама шайъан ҳаррама саманаҳу. ба дурустӣ ки Аллоҳ чизеро ҳаром гардонад, чизеро ҳаром гардондаааст, пас пули вайро ҳаром гардондааст. ин оятҳо ва ҳадисҳо далолат мекунанд ба манъ. ва ҳамчунон инсон вақте аз роҳи ҳаром пул кор мекунад, дуош қабул намешавад. ки дар дигар ҳадис Расулаллоҳ охири ҳадисда зикр мекунад ки банда дасташро мебардод, я раб мегӯяд: эй парвардигори ман, эй парвардигори ман. Аллоҳ дар ҷавоб чӣ мегӯяд? фамалбасуҳу ҳаромун ва матъамуҳу ҳаромун ва машрабуҳу ҳаромун. ҳамин гуна ҳадис омадагӣ аст. иншоаллоҳ мо дар оянда ин ҳадисро ҷавоб метиҳем ки инсони яъне аз роҳҳои ҳаром
پول کار میکند دعاش قبول نمیشد. این دیگه موضوع است. المهم وقتی دست میبردارد دعاش قبول نمیشود. برای چی؟ الله میگه لباسش طعامش و شرابش از راه حرام هست، چگونه من دعاش استجابت کنم؟ برای اینکه اهل علم ذکر میکنن که شرطی استجابت دعای تو چی است؟ از راه حلال پول یافتن. میخوای که دعات الله قبول کند، پس پولت از راه حلال بیو، یعنی طعامت، شرابت، لباست از راه حلال باشد. خیلی ضررهای کلان دارد از این راه حرام پول کار کردن. برای اینکه ما نصیحت میکنیم برادرهایی که در همین گونه جایها کار میکنن، به خاطر الله این گونه کارها را ترک بکنن، از الله طلب بکنن که الله آسانشان بکنه. هر گونه انسانهای اهل باطل را گوش نکنن. این آیات ها حدیث ها دلالت میکنن به حرام بدنش، به منع بدنش. سبحانك اللهم وبحمدك اشهد ان لا اله الا انت استغفرك واتوب اليك.